هڪلا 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 هڪلا. مرشد سائين، مرشد سائين، منهنجي مشڪل آسان ڪر، نه ته مان مري ويندس. مرڻ جون ڳالهيون بابا ڪافر ڪندا آهن، اسان ته ماڻهن کي زندگي ڏيندا آهيون. زندگي ڏاڍي ڏکي اٿئي، ڏاڍي ظالم اٿئي مرشد سائين. اسان ته زندگي کي جنت بڻائيندا آهيون. حڪم ڪر، ڇا کپي؟ مرشد سائين، مون کي پياري کپي، پياري. ها، عاشق آهان بابا. ها مرشد سائين، ورهيه گذري ويا، ورهيه، لفٽ نٿي ڪرائي. ڪرائيندي، ڪرائيندي، هن جو پيء به ڪرائيندو. پڻس نه کپي مرشد سائين، نه کپي پڻس، پياري کپي، پياري. ٻچا، کيسي مان ڪڍي ڏي. ها بابا سائين. بابا، موبائل نه، عاشق وارو تعويذ ڏي عاشق کي. حق الله. بابا، هي تعويذ وٺ، وڃي هن کي پيارينس، سڄو ڏينهن تنهنجي اڳيان پٺيان به گهمندي. مرشد سائين، ڇا ۾ پياريانس؟ پاڻي ۾ گهولي پيارينس. پاڻي ۾؟ جي بابا. هاڻي پهچ، تنهنجي پٺيان وڃي گهمندي وتندي، اڳيان پٺيان ڪيڏانهن نه ويندي. مرشد سائين مهرباني، مرشد سائين مهرباني. انشاء الله، وڃو. ڪلو هڪلو. مزو اچي ويندو. مان هن کي پاڻي ۾ ملائي رکندس ٿو، بس پياري ايندي، پوء پياري کي جيڪو پاڻي پياريندم، پياري چوندي ته ڇا جو پاڻي آهي؟ مان چوندومانس سبيل جو پاڻي آهي. پوء سبيل جو پاڻي سمجهي پي ويندي، پاڻي پي ويندي، بس پوء منهنجي اڳيان پويان. مرشد جو تعويذ آهي. واهه واهه. هاڻي ٿورو مان ٻاهران ڏسان ته پياري اچي ٿي، اچي ته پوء جڳ کڻي مان بيهي رهندم اتي. ٺيڪ آهي؟ ها ها سائين. هاء هاء، هتي ته ڪير به ڪونهي جو فقير کي خيرات ڏي. اڙي، پاڻي پيو آ، اڃ لڳي آ، پاڻ پاڻي ته ٻه ڍڪ پي وٺون. پاڻي به ٿڌو ٿو لڳي، ڏاڍو مزو اچي ويندو. اڙي فقير، هي ڇا ڪيئي؟ هي ڇا ٿيو؟ پاڻي پئي پيا، ٻيو ڇا پي ڪيان؟ پاڻي ته منهنجو هي تعويذ وارو هو، مون کي مرشد سائين پياري جي لاء تعويذ ڏنو، مان هن ۾ ملايو هو پاڻي. تعويذ تعويذ ته واقعي مون کي الائي ڇا پيو ٿئي هاڻي. اميتاڀ بچن جهڙو ٿا لڳو.